बाबा सभी के जो आए सो अधो गाबरो करे मारे उन्होंने जा ना कभी तो काफर रखे व्या कबला उन्हें में कुटिए जा हलवे जा जरदे जा पुला जा ये थान भरियल है साई ये कह जो सब मेड़े खड़ी उन्हें वो जो अला उन्होंने जगह कहीं बचा अभी दफा वरी ओ कुहाड़ो जैसा इन्हें मारियई वो कुहाड़ो खड़ी वो जो वो अला उन्होंने जो कुंडे तरफ हाँ जैसे सजो कम नहीं वो तो पान से आराम से चादर विजी सुमी रहा काफर जो मोटिया पहरा लगा युकाल लहू इब्राहीम पान में चल लगा है तेरी जुरत कंखे थी केर आयो कह कयो ही कम एक भी के चल लगा तैयार हो इब्राहीम अलै सलाम दो इयो ही ना के घटवत चंदो देखे जुरत ही कने आया इब्राहीम अलै सलाम तो नबी खुदा जो कूड़ न ॻाल्हाईंदो आहे पर उनखे समझाइण जे लाइ त हुननि जो अकुल हुननि जो दिमाग़ हुननि जो सेंस जेको आहे उहो दुरुस्त थिए हू सम्झनि त इब्राहिम अलैहि सलाम जेका ॻाल्हि करे थो उहा हक़ जी ॻाल्हि आहे भावे त यार मां जो हेॾां परियां मोटुसि त चयमि त तव्हांजे अलाह जी ज़ियारत कंदो वञा हाज़िरी ॾींदो वञा पर आहिस्ते तव्हांजो वॾो अलाह बि सां का मकनी चढ़ियल छिको थी पियो हिननि तव्हांजे नंढनि अलाहनि जो ॿेड़ो ॿोड़े छॾियो तवजो कजो चवण लॻा त यार इब्राहिम अलैहि सलाम तोखे त ख़बर आहे इहे वीचारा न को ॻाल्हाइनि न को खाइनि न को पीअनि न को नफ़ो ॾियनि न को नुक़सान ॾियनि माला यनफाउकुम वला यदुरुकुम शैया कोन कंदा आहिनि अलाह जो नबी हाणे हुनखे जवाब थो ॾिए कहिड़ो उफिल मां तव्हांखे थुक हुजे उफ हुजे माना हयक हुजे जो तव्हां उन मिंदून अलाह जी इबादत था कयो जेके मालायन फाउकुम वलाय दुरुकुम शैया न को नफ़ो ॾियनि को नुक़सान ॾियनि ही मिंदू निला आहिनि हिनखे ताक़त ई कान्हे ही पाण खे ई कोन बचाए सघंदा आहिनि तव्हांखे कीअं बचाईंदा तंहिं करे तव्हां मञो ही पूरा आहिनि जेकर सचो आहे त मुंहिंजो रब करीम आहे दिलि सां त ॻाल्हि लॻियनि ॻाल्हि थो करे पर उहो हट धर्मी में ज़िद में कहिड़ो फ़ैसिलो कयऊं पालू हिनखे ॿधो हिनखे बाहि में उछलायो हिनखे साड़ियो हिनखे मारियो पंहिंजे अलाहनि जी मदद करियो इब्राहिम अलैहि सलाम फरमाया अरे हे पुत्र वरी बि अलाह तव्हांजी मदद नथा करे तव्हीं तव्हां अलाहनि जी मदद करियो अलाह सम्झो आया न पर क़ुरान जा लफ़्ज़ ॿुध मिंदू निला इहे मिंदू निला पुत आहिनि इहे न को नफ़ो ॾियनि न को नुक़सान ॾियनि मुंहिंजा अज़ीज़ भाउ इन मां साबित थियो त पुत मिंदू निला आहिनि हिकिड़ी न क़ुरान जूं कई आयतूं आहिनि हिकु आयत आहे त मिंदू निला क़यामत जे ॾींहुं जहनम में वेंदा हाणे हिकिड़ी ॻाल्हि तूं ईमान सां फ़ैसिलो करे ॿुधाए त तोबन उज़बिला जे मिंदून लाइ नबीअ खे बि चऊं वलीअ खे बि चऊं त पोइ क़ुरान जी आहे चवंदी त मिंदून लाइ जहनम में वेंदा पोइ इन्हनि जे लाइ बि तोबन उज़बिला ईअं चवंदो त हे वेंदा जहनम में नकले कुफर कुफर न बाश ॻाल्हायो वेंदा न इन करे साबित थियो त मिंदून लाइ पुत आहिनि उहे न को नफ़ो ॾींदा आहिनि न को नुक़सान ॾींदा आहिनि मगर रब करीम जो कसम आहे नबीअ नफ़ो ॾींदा आहिनि वलीअ बि नफ़ो ॾींदा आहिनि
ॿुधायां हिकिड़ी अहिड़ी रिवायत त नबी ख़ुदा जा जेके आहिनि उहे नफ़ो ॾींदा आहिनि ॾींदा आहिनि हिकिड़ी रिवायत जेका आहे साई हा ॿुधो त इमाम इब्न कसीर अल बिदायत वन निहायत जे अंदर हीअ हदीस शरीफ़ लिखी आहे ॻाल्हाए छा थकिजी पिया आहियो पोइ भलायो न थकायो त ॿ टे दफ़ा ज़िक्र पढ़ायो अफ़ज़ल ज़िक्र अला साईं जो ज़िक्र खे इन अदा खे इन ख़ुशीअ खे नोट कनि था आओ न हाणे त मुंहिंजे ख़्याल में त ॿारहं खां कमु चढ़ी वियो न जॾहिं आधी गुज़रंदी आहे त पोइ अलाह साईं जे रहमत जा दरवाज़ा खुलंदा आहिनि हिकिड़ो सिंधी में शेर आहे मां हमेशह पढ़ंदो आहियां मूंखे ॾाढो वणंदो आहे ॿियनि खे त वणे या न ॿुधायांव बेहद बख़्शिश जा लखे बाब खुलिया जेके जाॻिया तन खे दाज मिलिया गॾु पढ़ाईंदो ओ बेहद बख़्शिश जा लखे बाब खुलिया जेके जाॻिया तन खे दाज मिलिया तो न तलब कई ओ विया इनाम हलिया तो न तलब कई इनाम हलिया ओ सुते सजण विया कल कान पई अधियूं रात असुर पखन लात लई बोली बाझारी कुर्बन वारी कही अधियूं रात असुर मुंहिंजो ईमान सही त जिते मुंहिंजो महबूब मदीने वारो आयो आहे हलायो आयो न ईमान सही न वक़्तु न विञाए तो न तलब कई विया इनाम हलिया तो न तलब कई विया इनाम हलिया ओ सुते सजण विया कल कान पई अधियूं राति असुर मुंहिंजा वीर भाउ अहिड़नि जाइनि ते जेके अलाह जे वलीअनि जूं दरगाहूं मक़ाम हीअ जेके जायूं आहिनि हिते ख़ासि नज़र हूंदी आहे मुंहिंजे महबूब जी बि मुंहिंजे सोणे अब्दुल कादर जीलानीअ जी बि ॿुधा जॾहिं उन्हनि जवाननि जी हिते आमद थिए त नफ़ो थींदो या न छो त महबूब ॾिठो ई कोन्हे न ॿुधा कॾहिं ॾिसंदे माल खोले थो ॿुधाएं उन कामिल मुर्शिद जे हथ में हथ मिला जेको हथ वठी मुस्तफ़ा जे हथ में ॾेई छॾे तुंहिंजो मुर्शिद कामिल आहे हथ ॾे ऐं नियत इहा हुजे त रब करीम जो कसम आहे मुर्शिद जो कम ई इहो आहे त तुंहिंजो हथ मुस्तफ़ा जे हथ में आओ आओ की न ॻाल्हायो सही ॻाल्हाए न मुंहिंजा त भाई अहिड़ो नफ़ो ॾींदा आहिनि जो हिकु नज़र करण त मख खे हुमा बनाए काफ़र खे कामिल बनाइनि चोर खे वली बनाइनि जेको रहज़न हुजे हुनखे रहबर बनाए छॾे पर जेको तड़ियल हुजे हुनखे अलाह पाक जो मक़बूल बंदो बनाइनि पर रब जो कसम आहे नबीअ वलीअनि जो शान आहे जो तुंहिंजो हथ वठी रब जे हथ में बि मिलाए छॾनि हिकिड़ी हदीस शरीफ़ तोखे ॿुधायां अल बिदायत वन निहायत यादि कई हलनि سمجھا کہ آئے نہیں آگے امام ابن کثیر لکھیا جہ قرآن کریم جو تفسیر ابن کثیر بھی لکھو آئے یہ لکھے تو محبوب جو غلام ہو نالو اس حضرت سعد کاڈیا گلا تھوڑا راجیا سعد مانا بخت وارو ارے ابا محبوب کریم جو غلام ہوجائے بخت وارو ہوں یا نہیں یہ غلام مصطفیٰ جو महबूबन जे दरबार में आयो तोखे मूंखे न ख़ुदा करे ग़ुलामी मिली वञे त हिकिड़े शायर फरमायो मुझे मिल गई दो जहानू
شاہی غلاموں میں میرا بھی نام آ گیا ہے. مزہ تب ہے سرکار محشر میں کہہ دیں وہ دیکھو ہمارا غلام آ رہا ہے. غلامی تو کہ اگر ملی وجے نا مہوا جی رب کریم جو قسم تئی جان ملی. گد پڑھایو مجھے مل گئی دو جہانوں کی شاہی غلاموں میں میرا بھی نام آ گیا ہے. مزہ تب ہے سرکار محشر میں کہہ دے وہ دیکھو ہمارا غلام آ رہا ہے. ای بھی مہوا جو غلام آئے مہوا جی دربار میں مجھا سائیں تھا فرمائن او سد اج جے کی وڑائی سو ماں محمد خان گھرت ماں مصطفیٰ تو کھے دیندو ونیا. پاور آئے ان طاقت آئے ان مہوان کریم جی شان نس مجھے مصطفیٰ جو خدا پاک جو قسم اللہ سے سب کچھ محمد جو حسن کریم ابا آول ہر شے ہر چیز مصطفیٰ دے ہتھ میں آ. ترے ایک شاعر فرمایو سائیں چوا تے بچڑے نا تو بدھا آلا حضرت جو بدھایا نے مالک ہیں خزانے قدرت کے جو جس کو چاہیں دے ڈالے. گد پڑھایو مالک ہیں خزانے قدرت کے جو جس کو چاہیں دے ڈالے. دی خلد جنابے ربیہ کو بگڑی لاکھوں کی بنائی ہے. اللہ کی مرضی سب چاہے اللہ رضا ان کی چاہے. اللہ کی مرضی سب چاہے اللہ رضا ان کی چاہے. جنبش لب قانون خدا قرآن و خبر کی گواہی ہے. مالک ہیں خزانے قدرت کے جو جس کو چاہیں دے ڈالے. غلام مصطفیٰ جو سائیں کون تو فرمائش سے جیکی ہونے تو کھڑے اب تجھو مرشد کریم تو کہ جیکی ہونے تو کھڑے ڈولی پھیلائیں دے نے ڈولی جلی دے نا. یہ تو سہی آئے شہنشاہ محمد کریم جو غلام جنجے دروازے جا سبھی غلام جنجے دروازے تے سبھی بھکاری. خدا جو قسم اج کو مجھے مصطفیٰ جے دروازے تے آیو تو قیامت تائیں خالی نہ موٹندو. غلام بھی اڑا ہویا ایں نہ چے تے یا رسول اللہ ما کے پٹ دے ماگے سونیو زالوں دے ماگے مدینے جو سون دے مگے چاندی دے ہیرا جواہر دے وزارت دے بادشاہی دے. اکڑے صاحب ہی رو اولاد گھریو تا سب کھا ودھی کے پار ہویا سو گنا ہی بھی مصطفیٰ جو غلاما مجھو مابو فرمائے تو صاحبی گھر ہی وی روئی رسو کرے یا رسول اللہ مکھے گھرن نتو نا چے ماں کون گھرن دس جے کی وڑائی سو مٹھا مصطفیٰ مجھے جھولی میں دئی چھد. رحمت اللہ عالمی نے یہ فرمایا سی ماں تو تو کہ چوان دا گھر تو وری نتو گھری پر نا سہی اڑو رحمت اللہ عالمی نے خدا جو قسم جڑے جے رحمت جو بیان پڑھن آیو تا کل حیران ہو گیا. یہ حدیث بدائے تے وچ وچ میں ایک دفعہ نبی پاک پنجے پاک شہر مدینے دے گھٹن ماں گھمدو تو اچے کالا آئیو کسا مدینے ہلندو نا تا جا چاو ہلندو کتے ہلندو محبوب خدا کا ہے دربار مدینے میں. ایک دفعہ ملی پڑھائیو
محبوب خدا کا ہے دربار مدینے میں، اس امت آسی کا ہے غم خوار مدینے میں، اس امت آسی کا ہے غم خوار مدینے میں. جتے سائیں کی خبر آ تو 70,000 ملائک پہارو دین ہوتا ہے حاضری دین ہوتا ہے بنا 70,000 دیہ جو اکڑا رات جو بیا مجھے مہودو فرمایا دوری قیامت تائیں جے کے پہرے نہیں آیا جن کے وارو ملندو ہی کون کو امتی جا نصیب ہوں دائیں تو وری وری دین دو آ ان دو آ حاضری دین دو آ آؤ نا دا کہڑی گال پہ بدائی ماں شہر مصطفیٰ جو آ کل آئے کن جو اللہ پاک جو قسم ایکڑی مائی سگوری آئے صفا قراری مانی پہی چکلا پتا ہے ایڈے توجہ کہو سا تھک جی پیائیو چکلا ہے کو منجن سا ہے موکلا ہی دامنی مر جا دعا کرو چاہوں بلا بدلے نواز کر پڑو آئے لاہ ہتھن تے باقاعدے سے تھپے دگڑ بنائے
تنور جے اندر حدیث پاک میں آیا کہ بلا مجھے محمد کریم یہ ہتھ ہتھ تے رکھے ملائے رکھے دو اے کوہاڑی دے کیڈو بھاگ ہوندو دیکھے مجھے بابو دن بھر پڑ بھی مانی پچرائے پر عورتوں کی عادت ہوندی آ تے مانی لگائن کھا بعد تنور میں ہتھ کے پانی لگائے تے جے گرمی نہ لگے س وری او ہتھ زور سان نے اٹے دے متھا لگائے بو آ تے جے ڈرگڑ کری نہ پئی مائی بلا ہانے اسی ونیو سائیں تو بھلی مجھا مہو کو باہر نکتا مائی تھوڑی دیر کا بہت تلا تو مگر رگڑ پچی وری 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 ان خیال کی دمت ابا ہے ہلکی تھی وئی ہوجے ان کرے تنور دے متھا ڈھک کھڑی نہیں تے تو ودھی گجے من جلدی پچی پے یا کو متھا دئی پان نکل دے کیا کلائے چا کاڈیا کلائے چا نماز یہ بنا رب جا جے نماز پڑھدا ہے نا تو خدا پاک جو قسم ہے بھی شیخ تری آو نے نماز شروع تھی وئی سلام برائی گڑے ٹرکر تے سڑی جو ہندو وٹھی بھگی بیوں مانیوں ورہائے دی جس بچن کے باورن کے پر ایہا مانی ماں کھائیں جس جے کے مجھے محمد عربی ہتھ لا تو آئے تکڑی آئی آ ڈھک لائے تھی انہیں کے ڈسے دا اوہڑی جو اوہڑی کچی آیا پکی کانے کا ہو اٹے جو اٹو آ ہتھ چیل تے دئی کرے دی رہی آ عجب میں آ کہڑو رازا بیٹھی ہوئی کرے ڈسے دی مجھو محمد مصطفیٰ وری مدینے ماں پھرنگو تو اچے اماں ہتھ رنا دے چیل تے کڑی شے جے کرے کڑی تکلیف تھئی چھا جے کرے کڑی شے دے انتظار میں آئی یا رسول اللہ ڈاڈی خوشی ہوئے میں تیو اٹلو پچی پوندو ممانی کھائی وٹھنے جو تو مابو وجہ ہتھے رکھے لگا ہویا پارن پیرن میں ڈھک بھی رہی دروازو ان جو بند کن مگر انیا کچو آ پچے نتھو مجھو مصطفیٰ جلال میں آیو او مجھی اممہ جہتے کے محمد جو ہتھ لگے رب جو قسم آئے تو دنیا جی بایا پر جنم جی بایا بھی انہیں پچائے نتھگی اللہ اکبر توجہ کجا مکھے بدھائے تو انہیں کے ساری دو ہو باہر ساری سکنی رحمت اللہ العالمین ہویا نا یہ بے وڑن سا وڑ کندا ہویا ہی تو غلام ہن پنجو ہلی آئن سائیں نہ فرمایا تو ماں تو کے جانو تو وری جھولی بند کرے چے نہ ماں کون گھرن تس نا سائیں فرمایا تو بھرا بدھا اچھا کھپئی سائیں ماں نہ چم جکی وڑے چا جکی وڑے دے ہانے ہلیا سائیں انہاں کے باہ میں ہتھ وجی وٹھی اکڑی جبل تے ہلا سا متھے تو ہتھ تا او مجھا مالک مچھا ہی سب مجھو غلام تھئی آئے ہوا موسا گد انہیں کے خالی میں موٹا جا انہیں کے موڑ جانا ہی زبان سا گھرن دو انہیں انہیں کے دیدو بن جا اے رب کریم ماں محمد کریم رجی پارا تھوکے پر رگو اے سائن محبوب نجے ہتھ میں ہتھو ٹھی متھے کندا تھا وجن او مالک ان غلام جو ہتھ ماں محمد کریم تو رب جے ہتھ میں تو دئی شریا سجے ملک جا وہاں بھی گھڑ کر دے تجھو ہتھ اللہ سا ملائی دا آجا بگل آئے ملائی دا پر محبوب آسے مدینے وارو خائیاں ہتھ متھے کھڑی فرمائے دو تجھو ہتھ جو رب جے ہتھ میں دائی چلے یہ غلام فرمائے دو موٹی آیا سے کچھ دہاڑا گزریا مہینہ سال محبوب سائیں ظاہری طورتے نا دنیا سے کھتے مثال کرے دیا ماں گھر بیٹھو آیا ایک جو گھر پڑکا ہے ماں بجو ماں کیر تیتو ماں ملک کل موک گلائیو کیر ماں جہاں گلائیو کیر اسرائیل چھو آئے وہیں کہ خبر کان دی تو ماں چھالا ہی دو آیا بالن کے یتیم بنائیں دو آیا عورتن کے بیوہ بنائیں دو آیا ودا ودا جے کے جوان آئے انہوں جو رڑیوں دہوں نکری ہوئی دیو آئے انہیں جل آئے وہاں تو جو روح قبض کرنے خدا جو قسم ہے مصطفیٰ جو غلام فرمائے تو اسرائیل ماں ندھن کو کنایا موٹی ونج
موٹ پاور آئے مجھے نے در کا اندر نہ اچ جا ماں روح تو کے قبض کرن کو نہ دیندس واقعا جواب دینو اج تے بھلا اللہ تے یہ نہ فرمائے سے بیس گھٹو کے جھلی نو تو کے کو جھلی نو لگے نہ توجہ کجا بھلا پو جو کو آئے سو سائیں کیا کریا رب کریم فرمایو اسرائیل ان سا تکر نہ کر ان جو ہتھ مجھے محبوب دل برما رب جے ہتھ میں ملایو ہو ان جی پار چلا یو یہ خالی کون موٹندو تجھی مرضی ون بھلی پر ان کے چو تو سائیں قانون الہی ہے کل نفس ذائقۃ الموت وعدو تاہی اور اتر ضرور ایک دی پورو تھیندو ہاں بھلا ماں اج موٹی سونیا تو جد ہے چئی کرے تو جے کو دیو دیئی انہ تے حاضر ادا سید تجھی مرضی